اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي انڊر 19 ايشيا ڪپ جي فائنل ۾ پاڪستان ڀارت کي 191 رنسن تان شڪست ڏئي ڇڏي دبئي ۾ کيڏي ويندڙ انڊر 19 ايشيا ڪپ فائنل ۾ پاڪستان پهريان بيٽنگ ڪندي 347 رنسون ٺاهيون، ڀارت جي پوري ٽيم 156 رنسن تي ڍير ٿي وئي، سمير منهاس 172 رنسون ٺاهي نمايان رهيو. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته افغانستان کي خارجين ۽ پاڪستان مان ڪنهن هڪ جي چونڊ ڪرڻي پوندي، افغان طالبان جي پٺڀرائي ۾ اسان جي معصوم شهرين ۽ ٻارڙن کي نشانو بڻايو پيو وڃي. فتنه الخوارج جا جيڪي گروپ افغانستان مان اچن ٿا انهن ۾ 70% افغاني شامل آهن. اسلام آباد ۾ قومي علماء مشائخ ڪانفرنس کي خطاب ڪندي فيلڊ مارشل وڌيڪ چيو آهي ته رياست کانسواء ڪير به جهاد جو حڪم يا فتويٰ نٿو ڏئي سگهي. رياست طيبه ۽ رياست پاڪستان جو پاڻ ۾ گهرو تعلق ۽ هڪ جهڙائي آهي. آپريشن بنيان مرصوص ۾ خدا تعاليٰ جي مدد ايندي ڏٺي ۽ محسوس ڪئي. پرڏيهي وزير اسحاق ڊار جو ايراني هم منصب سان ٽيليفونڪ رابطو، ٻنهي ملڪن وچ ۾ مختلف شعبن ۾ ٻطرفي تعاون جو جائزو، پرڏيهي کاتي جي ترجمان موجب ٽيليفونڪ ڳالهه ٻولهه ۾ علاقائي صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. ٻنهي ملڪن وچ ۾ واپار ۽ عوامي رابطن کي هٿي وٺرائڻ جي عزم جو اظهار ڪيو ويو. Governor K P K Faisal Karim Kundi چيو آهي ته وزير اعليٰ ڪي پي ڪي کي آپريشن جي حمايت ڪري امن ٿيندو ته صوبي ۾ سيڙپڪاري به ايندي. تقريب کي خطاب ڪندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته باني پي ٽي آء ۽ بشريٰ بي بي سزا يافته آهن، ڇا احتجاج سان سزا واري کي آزاد ڪرائي سگهجي ٿو؟ بشريٰ بي بي سياسي ڪيئن ٿي ٿي سگهي؟ حڪومت سولر صارفين لاء نئين ميٽ ميٽرنگ پاليسي منظور ڪري ورتي، اضافي سرچارج جي بدلي ۾ هڪ يونٽ ملندو، نيٽ بلنگ تحت في يونٽ جي قيمت 11 رپيا مقرر، اڳ ۾ نيٽ ميٽرنگ تحت في يونٽ جي قيمت 26 رپيا هئي، 25 ڪلو واٽ کان گهٽ لوڊ ۽ لائسنس وٺڻ لازمي هوندو، صارفين سان سولر معاهدي جو مدو 5 سال ڪيو ويو، توانائي واري وزارت جو چوڻ آهي ته نيٽ ميٽرنگ سان نيٽ بلنگ نظام لاڳو ٿيندو. حيدرآباد ۾ هوسڙي پوليس جي مبينا تشدد ۾ نوجوان فوت، لاش رکي ڌرڻو، نوجوان اسحاق کي گذريل ڏينهن واڙي مالڪ جي شڪايت تي چوري جي معمولي الزام هيٺ گرفتار ڪيو ويو هو، نوجوان لاڪ اپ اندر پوليس جي مبينا تشدد ۾ فوت، واقعي خلاف وارث سراپا احتجاج سوين ماڻهن پريس ڪلب سامهون لاش رکي ڌرڻو هنيو، انصاف جو مطالبو. پوليس جو چوڻ آهي ته نوجوان نشي جو عادي هو، طبيعت خراب ٿيڻ ڪي کيس اسپتال نيو ويو جتي فوت ٿي ويو. سنڌ جا وسيلا ۽ وجود بچائڻ لاء عوامي تحريڪ جو لاڙڪاڻي ۾ ڀرپور احتجاجي مارچ، وسند ٿري، عمرا سمون ۽ نور کاتيار جي اڳواڻي ۾ نڪتل مارچ ۾ عورتن جو به وڏو انگ شريڪ، ستاويهين ترميم، زمينن جي والار ۽ پاڻي تي ڌاڙي خلاف نعريبازي، اڳواڻن چيو آهي ته پارليامينٽ کي رٻڙ اسٽيمپ بڻايو پيو وڃي، ملڪ جا فيصلا واشنگٽن مان پيا ٿين، آمريڪا سان ڳجهو معاهدو ڪري سنڌ ۽ بلوچستان جا وسيلا ويڪرو ڪيا پيا وڃن، قلم 144 انگريز سرڪار ماڻهن کي غلام بڻائڻ لاء لاڳو ڪيو هو، ان کي رد ڪيون ٿا. سکر عالمي ميراٿن ريس موراڪو جي اليوسف الماجد کٽي ورتي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي عورت ايٿليٽ ميوني موتوڪو ميدان ماري وئي. لوڪ ساهتا جي انتظام هيٺ ٿيل ٻئي ميراٿن ريس ۾ 700 عورتن سميت 3000 کان وڌيڪ ايٿليٽس جي شرڪت، پهريون ڀيرو برطانيا، ڪينيا، جاپان، مراڪش ۽ يوگنڊا جي ايٿليٽس جي شرڪت، ميراٿن ريس ۾ مردن لاء 42 ڪلوميٽر ۽ عورتن لاء 10 ڪلوميٽر جو فاصلو مقرر ڪيو ويو هو. موراڪو جي اليوسف عبدالماجد 42 ڪلوميٽر جو فاصلو ٻن ڪلاڪن، 22 منٽن ۽ 35 سيڪنڊن ۾ مڪمل ڪري پهرين پوزيشن ماڻي. ايٿوپيا جي ميٿيرو نيبرون ٻي ۽ ڪينيا جي جيڪسن مائنيا ٽين پوزيشن حاصل ڪئي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي ميوني موتوڪو جي پهرين پوزيشن 10 ڪلوميٽر جو فاصلو 40 منٽ ۽ 25 سيڪنڊن ۾ طئي ڪري سوڀ ماڻي.